الحمد لله. سبحان اللہ۔ الحمد لله رب العالمين. سبحان اللہ، سبحان اللہ۔ والصلاة والسلام على سيد الأنبياء، سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ۔ اهدنا الصراط المستقيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب حضرات مل کر پڑھیں، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. آمنت بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. او نظر حسیں کیوں نہ نظر بݨے، او نظر حسیں کیوں نہ نظر بݨے، جیندے سڄݨاں دی نظر ہووے۔ او نظر حسیں کیوں نہ نظر بݨے، او نظر حسیں کیوں نہ نظر بݨے، جیندے سڄݨاں دی نظر ہووے۔ اے اس نظر توں نظراں بݨدیاں ہن، اس نظر توں نظراں بݨدیاں ہن۔ اس نظر توں نظراں بݨدیاں ہن، جو نظر منظور نظر ہووے۔ اس نظر توں نظراں بݨدیاں ہن، جو نظر منظور نظر ہووے۔ او جیڑھیاں ملیاں نظراں، او وچ نظراں دے، او بݨ ڳئے ساتھی قبراں دے۔ او جیڑھیاں ملیاں نظراں، او وچ نظراں دے، او بݨ ڳئے ساتھی قبراں دے۔ او نظراں کیویں نہ خوش ہوون، او نظراں کیویں نہ خوش ہوون، محبوب جو ہم سفر ہووے۔ او نظراں کیویں نہ خوش ہوون، محبوب جو ہم سفر ہووے۔ اس نظر توں نظراں بݨدیاں ہن، جو نظر منظور نظر ہووے۔ او نظر حسیں کیوں نہ نظر بݨے، جیندے سڄݨاں دی نظر۔ او جیندی قسمت دا بوہا، او کھل ویندے، جیندی قسمت دا بوہا، او کھل ویندے، ملے ماہی تے سب کجھ بھل قسمت دا بوہا کھل ویندے، ملے ماہی تے سب کجھ بھل ویندے۔ اوئے اوں دید دا پئے اتھ مل ویندے، جیندے سامݨے سئیں دا در ہووے۔ دید دا پئے اتھ مل ویندے، جیندے سامݨے سئیں دا در ہووے۔ او نظر حسین کیوں نہ نظر بݨے، جیندے سڄݨاں دی نظر ہووے۔ او دل رووے تاں اکھ روندی ہے، دل رووے تاں اکھ روندی ہے، ول قیمت اکھ دی پوندی ہے، ول قیمت اکھ دی پوندی ہے۔ اوہا روندی وی اکھ سوندی ہے، اوہا روندی وی اکھ سوندی ہے، جیندے دل وچ سئیں دا گھر ہووے۔ اوہا روندی وی اکھ سوندی ہے، جیندے دل وچ سئیں دا گھر ہووے۔ او نظر حسین کیوں نہ نظر بݨے، جیندے آقا دی نظر ہووے۔ او جیکوں قطرہ عشق دا مل ویندے، تھی آباد اونہی دا دل ویندے۔ او جیکوں قطرہ عشق دا مل ویندے، تھی آباد اونہی دا دل ویندے۔ او ایہو قطرہ اونہی کوں ملدا ہے، ایہو قطرہ اونہی کوں ملدا ہے، جیندا کامل کوئی راہبر ہووے۔ ایہو قطرہ اونہی کوں ملدا ہے، جیندا کامل کوئی راہبر ہووے۔ او نظر حسین کیوں نہ نظر بݨے، جیندے سڄݨاں دی نظر ہووے۔ او جند نکلے کوثر غلامی وچ، جند نکلے کوثر غلامی وچ، ساہ آوے تاں سئیں دی سلامی وچ۔ ساہ آوے تاں سئیں دی سلامی وچ۔ جدوں وقت نزاع دا آ جاوے، جدوں وقت نزاع دا آ جاوے، سئیں دا در ہووے، ساݙا سر ہووے۔ وقت نزاع دا آ جاوے، سئیں دا در ہووے، ساݙا سر ہووے۔ او نظر حسین کیوں نہ نظر بݨے، جیندے سڄݨاں دی نظر ہووے۔ میرے نہایت ہی واجب الاحترام سٹیج دے اتے جلوہ گر علماء کرام، قراء حضرات اور سوہݨے نبی دے سوہݨے غلامو، دلی دعا ہے کہ اے اللہ تعالیٰ جل جلالہ و قدس شانہ تہاݙا اور اس ناچیز دا خاتمہ ایمان اتے فرماوے۔ اور بالخصوص دعا ہے جو اللہ رب العزت دی پاک طیب طاہر کتاب وچوں مختصر جیہے جملے تلاوت کیتے نے، اللہ تعالیٰ صحیح اور حق بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ سݨ کے سمجھ کے اللہ تعالیٰ اساں ساریاں کوں عمل دی توفیق عطا فرماوے۔ یقیناً اڄ اساں بہت ہی عظیم قدیمی دینی درسگاہ دے اندر جلوہ گر ہیں۔ پیارے محبوب دے صدقے اللہ دے ولی دے قدماں چ ٻیٹھے ہیں، رب دے گھر چ ٻیٹھے ہیں تے اللہ دے ولی دے ذکر دے واسطے ہیں۔ کیونکہ اڄ دی محفل سالانہ محفل حضور قبلہ سیدی و مرشدی خواجہ خواجگان، پیر طریقت، رہبر شریعت، امیر اہل سنت حضور قبلہ خواجہ فقیر محمد باروی الحسنی رحمۃ اللہ تعالیٰ علیہ دی یاد دے اندر اے محفل ہوندی ہے۔ سبحان اللہ، بے شک۔ کیونکہ انہاں یاداں ہی ایہو جیہاں چھوڑیاں، قیامت تک انہاں دیاں یاداں منیندیاں رہسن۔ انہاں رب کوں راضی وی ایویں کیتا ہے، قیامت تک ذکر تھیندا رہسی۔ خوش نصیب ہیں اساں جو ہر سال حضور قبلہ استاد العلماء، محقق اہل سنت، استاد المدرسین حضرت علامہ مولانا مفتی غلام شبیر الحسن صاحب اس بندہ ناچیز کوں حکم فرمیندن۔ یقیناً عالم دا تاں بہت بڑا مقام ہے۔